ਤੁਸੀਂ ਦਫ਼ਤੇ ਹਾਜ਼ਰੀ ਪੇਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੋ ਕਿ ਮੈਂ ਬੁੱਢਾ ਨਾਥ ਖਾਂ ਚਲੋ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਹਾਜ਼ਰੀ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਬੜੇ ਥੱਕੇ ਬੈਠੇ ਹੋਣੇ ਯਾਰ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹੱਥ 'ਚ ਕਰਕੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਜ਼ਰਾ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਜਿਹਨੇ ਹੱਥ ਦਿੱਤੇ ਨੇ ਆਪਾਂ ਨੂੰ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਆਬਿਦ ਬਾਈ ਭਾਵੇਂ ਤੂੰ ਰਾਂਝੀ ਮੈਂ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਇੱਕ ਬੰਦਾ ਨਹੀਂ ਬੋਲਦਾ ਵੀ ਬਾਕੀ ਸਾਰੇ ਬੋਲ ਪੈਣ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੈਂ ਵੈਸੇ ਬੰਦਾ ਹੀ ਵੇਖੀ ਬੈਠਾ ਦੱਸਦਾ ਨਹੀਂ ਹੈ ਬੰਦਾ ਵੇਖ ਲਿਆ ਮੈਂ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਨਸਾਨ ਆਸੇ ਮੁਸਕਰਾਉਣਾ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਸਦਕਾ ਜਾਰੀ ਰੱਖੇ ਤਾਂ ਤਬੀਅਤ ਜ਼ਰਾ ਫਰੈਸ਼ ਹੋ ਜਾਂਦੀ ਉਹਦਾ ਨਾਂ ਜਿਹਨੇ ਆਪਾਂ ਨੂੰ ਹੱਥ ਦਿੱਤੇ ਨੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਆਪ ਜੀਤੇ ਰਹੇ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਜ਼ੇ ਫੇਰੇ ਬੰਦਾ ਅਮੀਰ ਹੋਵੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਫਕੀਰ ਵੀ ਹੋਵੇ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹਸੀਨ ਹੋ ਸੀ ਦਰੂਦ ਜਿਸ ਦੀ ਰੂਟੀਨ ਹੋ ਸੀ ਕਰਮ ਦੇ ਬੂਟੇ ਜ਼ਰੂਰ ਲਕਸ਼ਣ ਜੇ ਸਾਫ਼ ਦਿਲ ਦੀ ਜ਼ਮੀਨ ਹੋ ਸੀ ਕੋਈ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਬਹਿੰਦਾ ਜਿਸ 'ਤੇ ਸਾਈਂ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਨੇ ਹਰ ਦਿਨ ਨਸੀਬ ਵੀ ਸਾਈਂ ਕਰਮ ਦੀ ਗੱਲਾਂ ਨੇ ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰਦੇ ਬੈਠੇ ਬਲਕਿ ਵੱਧ ਦੇ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਬਸ ਤਮਾਸ਼ਾਈ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਬਲਕਿ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸ਼ਹਿਦਾਈ ਬਣ ਕੇ ਬਹਿਣਾ ਆਓ ਹਜ਼ਰਤ ਉਸ ਕਲਾਮ ਤੋਂ ਹਾਜ਼ਰੀ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਜਿਹੜੀ ਖੁਦਾ ਹੀ ਪੜ੍ਹਦਾ ਆਪਾਂ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜ੍ਹਨੇ ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਫਿਰ ਇੱਕ ਵਾਰੀ ਬਾਹਰ ਆ ਜਾਏ ਹਾ ਅੱਲਾ ਸਲ ਅਲਾ ਸੈਯਦਨਾ ਵ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ہاتھ اٹھا کے لہرا کے مل کے پڑھتے ہیں اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد سرکار کرم فرمائیں گے سرکار کرم فرمائیں گے میری بگڑی بات بنائیں گے میری بگڑی بات بنائیں گے ایک دن وہ دل بھی آئے گا ایک دن وہ دل بھی آئے گا جب ہم بھی مدینے جائیں گے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد جب حسن تھا ان کا جلوہ نما حضور آپ کو سنا رہا ہوں جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا دیدار عالم کیا ہوگا جب جس وقت تھے خدمت میں ان کی جس وقت تھے خدمت میں ان کی وہ بکر عمر عثمان و علی وہ بکر عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا اب آپ نہیں پڑھیں گے میرے بھائی پڑھیں گے اللہم صل علی محمد زندگی موقع دے رہی عبادت کر لے پڑھ لیں ذرا اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد
سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا ما احسن کا ما اکمل کا کتے مہر علی کتے تیری سنا کتے مہر علی کتے تیری سنا مستا تکیاں کت جا لڑیاں اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد اس صورت نو میں جانا تھا اس صورت نو میں جانا تھا جانا تھا کہ جان جہانا تھا جانا تھا کہ جان جہانا تھا سچ آکھا تیرا بڑی شانا تھا سچ آکھا تیرا بڑی شانا تھا جس شان تو شانا سب بڑیاں جس شان تو شانا سب بڑیاں اسا سکھ دیاں تے قرلان دیاں تے اسا سکھ دیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے اسا پر دیاں مفت وکا دیاں تے اسا پر دیاں مفت وکا دیاں تے شالوات وی آوین او گڑیاں اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد مکھ چند بدر شاہ شانی مکھ چند بدر شاہ شانی ہے مت چمک دلات نورانی ہے مت چمک دلات نورانی ہے کال زلف تے اک مستانی ہے کال زلف تے اک مستانی ہے مخمور اکھی ہن مد بھریاں مخمور اکھی ہن مد بھریاں آج سکھ مطران دے ودیری آج سکھ مطران دے ودیری ہے کیوں دلڑے اداس گنیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لو لو وچ شو چگیری ہے لو لو وچ شو چگیری ہے آج میں نالایا کیوں جھڑیاں اللہ ہم صل علی سیدنا و مولانا سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد ہاتھ اٹھا کے ذرا سبحان اللہ بولے مل کے ذرا سارے بولے ذرا سبحان اللہ سیدنا و مولانا محمد کسے پوچھے آئید دے چند کولوں آخری شیرہ درود شریف کا آیا ہے منظر دیکھیں قبلہ اس در کا کون کر غلام ہے اس کے لیے آپ بیٹھے ہیں کہ سبحان اللہ قبلہ منظر دیکھئے کسے پوچھے آئید دے چند کولوں بھئی کسے پوچھے آئید دے چند کولوں کتے توئی بھی عید منائی ہائی کتے توئی بھی عید منائی ہائی چند آنکھیں میرے زندگی وچ چند آنکھیں زندگی وچ ہک اے ہو جائے رات آئے ہائے ہک اے ہو جائے رات بھائی کہنے کہ دوبارہ پڑھیں کسے پوچھے آئید دے چند کولوں کتے توئی بھی عید منائے ہائے کتے توئی بھی عید منائے ہائے چند آنکھیں میرے زندگی وچ ہک اے ہو جائے رات بھی آئے ہائے اس ملک عرب دی دھرتی تو ایک سونے انگل اٹھائے ہائے ایک سونے انگل اٹھائے ہائے بسے جھوک شالا اس سونے دی بسے جھوک شالا اس سونے دی جن چان دی عید کرائی اللہم صل علی سیدنا و مولانا محمد یا خوش ہے
بیٹھے ہیں سبحان اللہ ہاتھ اٹھا کے سبحان اللہ